تہذیب ہے۔ سارے ٻالیں کوں پتہ کائنا، لیکن ہک ویڈیو نے سارے گھر گھر میسج ݙتے۔ اوں رنجیت سنگھ دی اولاد دے ویڈیو نے گھر گھر میسج ݙتے، اڄ سارے ٻال آ ڳئے کھڑن تاں۔ حکیم صاحب، تساں صوبے دے بارے ڳالھ کرو، اپݨی ثقافت دے بارے ڳالھ کرو، ساݙا حوصلہ شکنی بالکل نہ کرو۔ ساݙی جند، ساݙی جان۔ ساݙی جند، ساݙی جان۔ تخت لاہور، مارکا ڳالھ ہے، میں بالکل صوبے دے حق اچ ہاں۔ میں پرماننٹ سرائیکی ہاں۔ تخت لاہور، تخت پشور۔ ساݙی جند، ساݙی جان۔ سرائیکستان، ساݙی جند، ساݙی جان۔ تخت لاہور، تخت پشور۔ سرائیکستان زندہ باد۔ مہربانی، شکریہ، thank you very much. میں بالکل سرائیکستان صوبے دے حق اچ ہاں۔ میں سرائیکستان صوبہ بݨویساں، نال کھڑا ہاں۔ میں نوکر، میں تابعدار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں محبوب خان، حاجی احمد خان صاحب ست دفعہ ایم پی اے رہ ڳئے، انہاں دا نواسا۔ شہزاد بھائی بالکل صوبے دے حق اچ ہے۔ ڳالھ کوں غلط رنگ نہ ݙتا ونڄے۔ انشاءاللہ تعالیٰ شہزاد بھائی اساں رل کے صوبے دے حق اچ جتھاں جتھاں ہوسی اساں لیڈ کریسوں انشاءاللہ تعالیٰ۔ سرائیکی صوبہ زندہ باد۔ انشاءاللہ تعالیٰ تساں غلط رنگ نہ ݙیو، انشاءاللہ تعالیٰ اے صوبہ بݨسی۔ انشاءاللہ اساں سارے مل کے اے صوبہ گھنݨے انشاءاللہ۔ سارے ہک نعرہ مارو، سرائیکی صوبہ، سرائیکی صوبہ۔ انشاءاللہ تعالیٰ سارے مل کے حق دے وچ نعرہ مارو۔ او تہاکوں سمجھیندے پئے ہن کہ صوبہ بݨسی انشاءاللہ تعالیٰ۔ سارے مارکا میݙا ڳالھ سݨ گھنو، چھوٹا منہ وݙی ڳالھ تھی ویسی۔ کوئی وی سرائیکی اتھاں جیڑھا وی آیا کھڑے، او اے نی چاہندا کہ صوبہ نہ بݨے۔ او اے نی چاہندا کہ سرائیکیاں the power نہ ہووے، جیویں کہ پنجابیاں the power ہے، جیویں کہ لاہور آلے اپݨے لاہور کوں خوبصورت بݨائی کھڑن، سارا بجٹ لاہور دی طرف ہے، سرائیکی دی طرف کوئی شے کائنی۔ آکھݨ دا مقصد اے ہئی کہ جیڑھا سرائیکستان اچ سرائیکی ہن، بندہ بندہ ودے صرف اپݨی سائیڈ تے، سارے مکس اپ نی تھیندے پئے، ہک پاور نی کریندے پئے۔ جیلے توݨی سارے سرائیکی ہک پلیٹ فارم تے کائنا کھڑسن، اساں اڳاں قدم نئیں چا سڳدے۔ ہر بندہ لیڈر بݨ ڳئے جو الڳ الڳ ودا راہوے، ہر سرائیکیاں کوں الڳ الڳ کرے ودا، تاں اے کم مشکل تھی ویسی۔ اے کم آسان اوں ویلے تھیسی جیں ویلے پڳڑی کہیں ہک دے سر تے رکھویسو، باقی سارے اوندے پچھوں کھڑسو۔ ول ونڄ کے اے کم، اے اڳاں تیزی دی طرف ویسی تے حکومت تے ساݙی کوئی ڳالھ سݨی ویسی۔ ہݨ جتنی وی حکومت سرائیکیاں دی ہے، ونڈی ہوئی ہے، کوئی آہدے میݙی پارٹی ہے، کوئی آہدے میݙا علاقہ ہے، کوئی آہدے میݙی سیٹ ہے، لیکن ہک سرائیکی تھی کے کوئی نہیں سوچیندا۔ کوئی اے نہیں چاہندا کہ اساں سارے مل کے ہک وزیر اعظم بݨوں۔ ہر کوئی آہدے میں اپݨے علاقے دا صرف ایم پی اے ہاں۔ جݙݨ وی، حاجی عبدالغفار چاچا، جݙݨ وی سرائیکی تحریک دا کوئی وقت ہے، سارے لیڈر ہکے پیج تے ہوندن۔ کہیں آکھیا اساں کٹھے کائنسے؟ کہیں آکھیا، میکوں ݙساؤ، تساں اے آہدے کھڑو، کہیں آکھیا بھئی اساں کٹھے کائنسے؟ میکوں تساں ݙسو کیڑھی ڳالھ تے کٹھا کرݨے سارے لیڈریں کوں؟ نہ تساں اے تاثر ݙیو نہ کہ اساں کلھے سے۔ بھائی جان، میں تمام دوستیں کوں گزارش کریساں، میں سرائیکی اڳواݨ جیڑھے سئیں ظہور دھریجہ صاحب تے ساݙے جتنے قائدین اتھاں موجود ہن، میں انہیں دا وی شکریہ ادا کرنا اور نال حکیم شہزاد صاحب دا موقف جیڑھا ہے، انہیں اپݨا سامݨے کیتے، او کوئی سرائیکی صوبے دے خلاف نہیں، او وی سرائیکی صوبے دے حق اچ ہن اور انشاءاللہ ہر پلیٹ فارم تے ونڄ کے اور حکیم شہزاد صاحب اپݨا موقف بیان کریسن اور سرائیکی صوبے دی ڳالھ کریسن۔ میں آخر دے وچ حکیم صاحب کوں